السلام علیکم ویور، کیا حال ہے؟ خیر خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہیوے؟ میں محمد اسلم تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل اسلم کلاسرا۔ امید کرینے تساں ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت دے نال ہوسو تے اساں وی اللہ دے کرم تے فضل دے نال ٹھیک ہیں پئے۔ تے اڄ اساں کتھاں آئے ودے ہیں؟ اڄ اساں بڑی ہک خوبصورت جھاڑیاں والی جگہ تے آئے ودے ہیں، جتھاں ساݙے کول ٻیر دا درخت ہے، جیندے تے تقریباً چڑیاں ٻیٹھیاں تھیاں تے اے جیڑھے نا شور شرابہ وی پاتی ٻیٹھین، چیکدیاں ٻیٹھین۔ تہاکوں شاید سݨیندا وی ہوسی چڑیاں دی چیکاٹ وغیرہ وی۔ تے اڳے اساں ہک واری تہاکوں ݙکھایا ہئی، اے ٻاجھرا اوں ٹائم چھوٹا چھوٹا ہئی۔ تے اڄ والی ویڈیو دے وچ واتی اساں تہاکوں اڄ ٻاجھرا ݙکھیسوں، اے ہݨ تقریباً سٹے کڈھی کھڑا ہے۔ تے جئیں جئیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، او جلدی نال ساݙے چینل کوں سبسکرائب کر گھنے۔ اوں توں بعد اساں کریسوں مزیدار ویڈیو شروع، جیندے وچ اساں تہاکوں ݙکھاوݨ والے ہیں ٻاجھری۔ تے ٻاجھری دے لمبے لمبے سٹے نکلے کھڑن، او وی تہاکوں ݙکھیسوں اساں۔ تے تہاکوں جھاڑیاں وغیرہ وی ݙکھیسوں، اے ٻیر دے اتے ٻیٹھے پرندے وغیرہ وی ݙکھیسوں۔ اے تہاکوں ݙیکھ سراں دے ٻوٹے نظر آندے پئے ہوسن، جھاڑیاں نظر آندیاں پیاں ہوسن۔ اساں اڄ اپݨے گھر توں کافی دور ٻہوں وݙے ٹیلے دے اتے، ٹٻے دے اتے چڑھے ودے ہیں۔ ٹٻے دے اتے چڑھ کے تہاکوں اساں ٹٻے والیاں جھاڑیاں وغیرہ ݙکھیندے ودے ہیں۔ تے تہاکوں اساں ٻاجھرا وی ݙکھیسوں۔ تے اساں کل والی ویڈیو دے وچ وی تہاکوں ݙسا کہ یار ساݙی ݙاڑھی ولا کلف کرݨ والی تھئی کھڑی ہے۔ تے یقین کریسو کہ ساݙی ݙاڑھی وغیرہ وی کلف تھیوݨ والی ہے پئی، اساں ایکوں کلر وی کرݨا ہے۔ تے ساکوں شاید ٹائم مل ڳیا تاں اساں ایں ݙاڑھی کوں کلر وی کر گھنسوں۔ تے تقریباً ٹائم جیڑھا نا ویور تقریباً 11 دے قریب تھی چکا ہے۔ ایں ٹائم 11 تھیندے پئن۔ تے اساں اپݨی یار حالیں وی ساݙیاں اکھیں نی پیاں کھلدیاں، کیونکہ سویرے سویرے ساݙے گھر مہمان ہک آ ڳیا، اوندی وجہ توں ساݙی نیندر پوری نی تھی سڳی۔ نیندر پوری تھیوݨ دی وجہ توں جیڑھا نا ساݙی اکھیں اڄاں توڑیں ایویں سمجھ چا کملاندیاں کھڑیاں ہن۔ تے سرفراز جیڑھا نا سٹا کھڑا چٻیندا ٻاجھری دا، او وی میں تہاکوں ݙکھائنا می سرفراز وی کہ کس طریقے نال اے سٹا پیا چٻیندا ہے۔ اے تہاکوں ٻاجھری نظر آندی پئی ہوسی، اے سرفراز جیڑھا نا آہدا یار اڄ میں تیرے کٹھے ویڈیو نہیں بݨواندا، یا رسیا کھڑا ہے۔ تہاکوں ݙسدا پیا ہوسی کہ سٹا پہلے کھاندا کھڑا ہئی، ہݨ منہ پراں چا کیتا، یار میں سٹا نہیں ݙکھیندا تیکوں کھاندا تے، لیکن یار میں تہاکوں ݙکھا ضرور گھنساں۔ اے ݙیکھو، اے سٹے دے پتہ نہیں پچھلی سائیڈ کھاندا کھڑا۔ لوک تاں سٹے والی داݨے والی سائیڈ کھاندے نے، اے اوندی ناڑ والی سائیڈ کھادی ویندا ہے۔ اے ہݨ ݙیکھو تساں، تہاکوں ݙسدا ہوسی کہ ناڑ والی سائیڈ اوندی کھادی ویندا ہے، میں تہاکوں ݙکھاں نپ کے۔ اے ݙیکھو سٹ چھوڑا وے یار، ایندے ݙیکھو ہݨ کھلدا کھڑا وے۔ لیکن اے کھلدا ہے، لیکن رسیا ہی تھوڑا تھوڑا کھڑا وے اڄ میݙے نال۔ اچھا، کوئی ڳالھ نہیں، ولا تھوڑی دیر توڑی منا گھنسوں۔ فی الحال تہاکوں اساں او ٻاجھرا ݙکھاؤں چا، جیڑھا کہیں زمانے تہاکوں اساں پہلے ہی ݙکھایا ہئی کہ ٻاجھرا بڑا زبردست کمال ٻاجھرا ہے۔ اے ٻاجھرے دا تساں سٹا ݙیکھو، تہاکوں وی نظر آندا پیا ہوسی۔ اے اساں اتھے نپی کھڑے ہیں ٻاجھرے دا سٹا، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے ݙیکھ، اتنا لمبا سٹا ہے، کافی لمبا سٹا ہے، تے حالیں داݨے شاݨے دے کائنی بݨے، حالیں کچا کھڑا، حالیں ٻور بݨاندا پیا ہے۔ تے اڄ جیڑھی ساݙے کول دھپ نہیں تھی کھڑی ہے نا، گرمی ہے بالکل، تے دھپ وی ٻہوں تیز ہے پئی۔ تے میں ایں ٹائم یار اڳے تے ٻیر دی چھاں دے اتے کھڑا ہامی تے ویڈیو بݨاندا کھڑا ہامی، تے ہݨ یار میں دھپ تے آیا وداں تہاکوں ٻاجھرے دیاں فوٹو ݙکھاوݨ واسطے، سٹے ݙکھاوݨ واسطے، لیکن بہاراں ہی بہاراں ہن پیاں ٻاجھرے دے اتے۔ اے تہاکوں ݙسدیاں پیاں ہوسن کہ کافی سارے دے سٹے شٹے وی ہن، لیکن حالیں داݨے نہ کونی گھتے، حالیں داݨے انہاں دے کچے کھڑن یار، حالیں داݨے نہ بݨاوݨے ہݨ شروع کیتے ہن۔ ݙیکھو شاید مہینے دے اندر یا 15 ݙینہاں دے اندر اے بݨا گھنسن۔ بعد تہاکوں ݙکھاسوں مزید انہاں دے جݙاں ڳہائی the time آسی، اے ڳہیندے پئے ہوسن ٻاجھری، اوں ٹائم اساں بعد تہاکوں ݙکھاسوں کہ کس طریقے نال داݨے نکلدن، کس طریقے نال بھون بݨدا ایندا، کس طریقے نال اے ڳاندی ہے، او وی تہاکوں ݙکھاسوں۔ تے اڄ اساں آہی بڑے اے ٹٻے دے نال کر کے یار بیجی کھڑی ہئی۔ اے جیڑھی کسی ہے پئی، اے ݙیکھو تے سامݨے کسی دے نال اے پاݨی لیندے نے، تہاکوں کسی وی نظر آندی پئی ہوسی۔ تے اے سرفراز ودا وے تھیا، لیکن اڄ ویڈیو دے وچ یار منہ نہیں ݙکھاندا۔ میں کوشش کریندا ہاں کہ ویڈیو دے وچ ایندا منہ آ ونڄے، لیکن اے منہ پراں پراں پھیر گھندا ہے، ویڈیو دے وچ منہ نہیں آنیندا۔ تے میں تہاکوں خاص خاص جیڑھیاں جھاڑیاں، ٻوٹیاں شوٹیاں، او وی ݙکھاندا وداں۔ تے تساں ݙیہدے ودے ہوسو کہ تہاکوں ٹٻیاں دے اُتے کافی سارے سراں دے ٻوٹے تے جھانبھے شانبھے تے اے سارا کجھ تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تے تہاکوں اڄ میں ہک اَک دا ٻوٹا ݙکھائنا، اَک دا ٻوٹا تہاکوں ݙکھائنا کہ تساں اَک دا ٻوٹا ݙیکھو۔ اے بھائی جان ہے پیا، اے ݙیکھو اَک دا ٻوٹا ہے پیا۔ اَک اساں کس چیز واسطے استعمال کر سڳدے ہیں؟ ساکوں کیا کیا تکلیف ہووے تاں اساں ایں اَک دے پتیاں دا استعمال کر سڳدے ہیں۔ اے او بیماری دا علاج ہے کہ تہاݙی سوچ سمجھ توں وی کم نہ کریسی کہ اے اَک کیا کیا ساکوں فائدے ݙیندا ہے۔ لیکن حکیماں کوں تاں ایندے بارے ضرور پتہ ہوندا ہے کہ حکیم ایندے فائدہ وی چاہندے نے، جڑی ٻوٹیاں دے وی شامل تھی ویندن۔ اے وی ہک جڑی ٻوٹی ہوندی ہے کہ جیندے نال ایندا اگر اے کہیں انسان دے جوڑاں دے وچ اکثر اوقات پراݨا یا نواں درد ہووے، کہیں جوڑ دے اندر وی درد ہووے، تاں ایندا پتا ہک بندہ پٹ گھنے۔ اَک دا ہک پتا پٹ گھنے، اَک دا بھائی جان پتا پٹ کے اوکوں توے دے اُتے تھوڑا جیہا تیل سٹ کے اوندے تلے بھا ٻال کے نرم نرم ایکوں گرم کر گھنݨا ہے۔ نرم نرم گرم کر گھنݨا ہے۔ جس ٹائم تھوڑا جیہا گرم تھی ویسی، تیل دے اندر ٻݙایا ہوسی، تیل دے وچ تھوڑا تھوڑا گرم تھیندا پیا راہسی۔ جس ٹائم گرم تھی ونڄے، پچھے تقریباً جیڑھا نا جیڑھے جوڑ دے اُتے درد ہووے، ݙو یا چار پتے ہوون، جیڑھے سمجھ جوڑ دے اُتے پورے مکمل طور تے آ ونڄن۔ اوں جوڑ دے اُتے ایکوں ٻنھ گھدا ونڄے، اُتوں پٹی وغیرہ کر ݙتی ونڄے تے تقریباً اے جوڑاں دے درد کوں ختم کر ݙیندا ہے۔ تے ایندے ٻئے وی کافی سارے جیڑھے نا علاج کیتے ونڄ سڳدن، لیکن ساکوں تاں فی الحال ایں ہکے نسخے دا پتہ ہا پیا کہ جیڑھا اساں آزمایا ہویا وی ہے پیا کہ اے سارے درد وغیرہ جوڑاں دے ختم کریندا وی ہے، اساں اے آزمایا ہے۔ ایویں نہیں کہ اساں تہاکوں ݙسیندے کھڑے کہ اساں ایکوں بالکل آزما چکے ہیں۔ اے ݙیکھیندے پتر کھڑن تھئے، انہاں دے پتراں دا پٹ ونڄو، پٹ کے انہاں کوں گرم کرو تیل دے اُتے، توی دے اُتے رکھ کے، ہیٹھ اڳ ٻال کے، تے اے ولا ٻہوں سارا جوڑاں دے درداں کوں ختم کر ݙیندن تے بڑا ہی بندہ ولا صحت مند وی تھی ویندا ہے۔ تے اگر کہیں کوں یار وٹھواں وغیرہ لڑ ونڄے نا، وٹھواں، اساں تاں اپݨی سرائیکی زبان وچ سݙیندے ہیں، یار او کیڑا لڑدا ہے، ساکوں وٹھواں ہوندا، اوندا درد ٻہوں زیادہ تھیندا ہے۔ اگر ایندی ناڑ تروڑ ݙتی ونڄے، اتھوں لکڑ ایندی تروڑ ݙتی ونڄے، لکڑ ایندی تروڑ کے تے اوں توں بعد جیڑھا نا ایندا کھیر ایندے اندر ہوندا، ہک سفید سفید رنگ دا کھیر ہوندا ایندے اندر۔ اگر جیڑھی جگہ تے او لڑ ونڄے، اوں جگہ تے ایندا کھیر لا ݙیوو، تاں اوں کوں وی درد کوں، وٹھوئیں دے کوں وی اے ختم کر ݙیندا ہے۔ وٹھوئیں دا درد ولا نہیں محسوس تھیندا بندے کوں۔ ویسے تے بندے ڈاکٹر کول ویندن، ٹیکے وغیرہ لویندن، لیکن ٹیکیاں نالوں، دواواں نالوں، خرچہ کرݨ نالوں اے جنگلی ٻوٹیاں ہن پیاں، اے استعمال کر گھنو تاں بہت ہی فائدہ مند ہن پیاں انسان واسطے۔ ویور، تساں ایویں ہی کیتا کرو، اگر تہاکوں کوئی وٹھواں وغیرہ لڑ ونڄے یا کہیں جوڑاں وغیرہ دا درد ہووے تاں ایں چیز دا، اَک دے پتیاں دا استعمال کر گھدا کرو یا اَک دے کھیر دا استعمال کیتا کرو وٹھوئیں واسطے، کہ وٹھواں لڑ ونڄے تاں اَک دا کھیر استعمال کر گھدا کرو۔ تے اگر جے کر تہاکوں جوڑاں دا درد ہووے تاں ول تساں ایندے پتے تھوڑے تھوڑے نم بھا دے اُتے گرم کر کے تیل دے وچ تے او اپݨے جوڑ دے اُتے ٻنھ گھدے کرو، اتوں دھاڳا وغیرہ مار ݙتا کرو پتیاں دے اُتے، تے تقریباً اے درد کوں ختم کر ݙیسی۔ تے شہراز، اے آئی سرفراز آئی کہیں شے دا ورقہ چائی ودا ہے، پتہ نہیں ݙیکھو اے کیڑھی شے دا ورقہ ہے۔ سرفراز ݙکھا اڄ ویوراں کوں ݙکھاؤں، اے توں کیڑھی شے دا ورقہ چائی ودا یار، اوراں تے ݙکھا۔ یار، اے ݙیندا نہیں پیا، نہ تاں تہاکوں ݙکھاواں ہا، اے کہیں ڈاکٹر دا یار کوئی ورقہ لکھا ہے مشہوری واسطے۔ اے چائی ودا میرے خیال ہے اختر زیدی ہسپتال دا اے کوئی کارڈ چھپیا ہویا انہاں دی مشہوری واسطے، بھئی ساݙے کولوں فلاں فلاں چیز دے مرض دے علاج ہوندن پئے۔ تے ایں کارڈ تھوڑا جیہا پہلے تے میکوں ݙتا سی، میں پڑھیا، اوندے پڑھ کن توں بعد ولا یار میں اپݨے ویڈیو وی بݨائی ہے، چا میں آکھیا چلو یار ہک ساݙے کول وی نسخہ ہے، اَک وغیرہ اتھاں کھڑے ہوندن، جڑیاں ٻوٹیاں درخت ٹٻیاں دے اُتے عام مل ویندین، تے انہاں دا وی میں اپݨے ویوراں کوں کوئی فائدہ ݙسا سڳاں کہ اگر انہاں دے کہیں وی ہمسائے کوں یا کہیں گھر دے کہیں افراد دے وچ کوئی مسئلہ مسائل ہووے تاں انہاں چیزاں دا اے فائدہ اٹھا سڳدن۔ تے اساں اپݨی فی الحال تہاکوں جیڑھا نا اساں ݙسیندے ودے ہاسے کہ اَک دے فائدے کیا ہن، تے مزید اساں تہاکوں ݙسیندے وی رہسوں۔ تے کوشش کریسوں تہاکوں اچھے اچھے نسخے وی ݙکھاؤں۔ اساں اپݨی ویڈیو دے وچ سوال وغیرہ وی اکثر کریندے رہ ویندے ہیں، لیکن اڄ تاں میرے ذہن وچ سوال ایسا کونی آندا پیا، لیکن تھوڑے سوال سوچݨا پوسی۔ جس ٹائم میں سوال وغیرہ اپݨا سوچ گھدا نا، بس سوچ کے سوال دا ولا تہاݙے کول اساں جواب وغیرہ پچھسوں۔ تقریباً میرے ذہن وچ فی الحال یار سوال کونی آندا پیا، کیونکہ سویرے سویرے اساں نانگ دی زیارت کیتی ہے نا، جیں وجہ توں ساݙا حالے توڑیں ذہن فریش نہیں تھیندا پیا، کیونکہ حالے توڑیں ساکوں او نانگ دا یار خیال ذہن وچ آ ویندن۔ تے شاید اساں اڄ ساکوں لڑ وی سڳدا، لیکن اساں بچ ڳئے، کیونکہ اندھیرے اندھیرے ویلے آیا ودا ہئی ساݙے گھر۔ تے تقریباً اڳے وی آئے رہندے، میں پچھلی ویڈیو دے وچ تہاکوں اوندی ویڈیو وی بݨا کے ݙکھائی ہئی۔ اوں ویڈیو دے وچ تہاکوں میں نانگ ݙکھایا وی ہا۔ تے اوں توں پچھلی ویڈیو دے ہک دے وچ وی میں تہاکوں نانگ ݙکھایا، ساڑ کے ہی ݙکھایا ہامی، لیکن اے وت ہی ساݙے مگر لڳ ویندن، پتہ نہیں کیا چکر ہے، ساکوں انہاں دے چکر دی وی کوئی سمجھ نہیں پئی آندی کہ ساݙے گھر وچ روز کیوں آ ویندن۔ لیکن اگر تہاݙے ذہن وچ کوئی ڳالھ آندی پئی ہووے تاں ویور ساکوں کمنٹس کر کے ضرور ݙس ݙیوائے کہ اساں انہاں نانگاں کولوں کیویں اپݨے گھر چوں جان چھڑوا سڳدے ہیں، کیونکہ نانگ یار ساݙے پچھوں ملے ودن۔ تے میݙے خیال ہے ہتھ دھو کے پچھوں ملے ودن، انہاں دی وی کوئی سمجھ نہیں پئی آندی۔ اے ݙیکھسو کہ اے ساݙے کولوں ہک سرفراز نے میکوں یار کاٹ ݙے تاں ݙتا ہے، میں تہاکوں اپݨی ویڈیو دے وچ ݙکھا ݙینا کہ اے ݙیہدے پئے ہوسو کہ اختر زیدی ہسپتال دا جیڑھا نا، اے کاٹ ہے پیا ٻچہ چائی ودا۔ تے ایکوں ݙیکھ کے میکوں جیڑھا نا، ایہو تھی ڳئے ذہن وچ آ ڳئے، یار چلو تھوڑی جئی ویڈیو بݨا گھنوں۔ تے جڑی ٻوٹی تھئی اَک دی کھڑی تھئی، ایندے بارے جو کجھ اساں ڄاݨدے ہیں تے اساں اپݨے ویوراں کوں اے وی ݙسا ݙیوں کہ ایندا وی ہک علاج ہے پیا کہ اگر کوئی انسان علاج وغیرہ کرݨا چاہے تاں او اپݨا علاج کر سڳدا ہے کہ جوڑاں دے درد جیڑھے نا، اے ختم تھی ویندن۔ تے وٹھواں لڑ ونڄے تاں وٹھواں دا وی اے علاج ہے پیا۔ تے میں ہݨ اپݨی ویڈیو دا اتھائیں اینڈ کرݨ توں پہلے تہاکوں ݙساں کہ ݙیکھو نا، ٻیر دا درخت میں چھاں دے اتے کھڑا تھیا اوندے اتے، تے اتوں چڑیاں چیکدیاں ٻیٹھیاں۔ تہاکوں چڑیاں دا الا آندا پیا ہوسی یار۔ تے کوئی انہاں دا کیسا پیارا الا تھیندا یار، میکوں تے ٻہوں پیارا الا لڳدا پیا انہاں چڑیاں دا، ٻہوں پیارا چیکدیاں، ٻہوں مزہ آندا۔ ولا میݙا الا سݨ کے ولا چپ ہی کر ویندیاں۔ ولا اے نہیں ٻولیندیاں، جیلے میں ٻولینا تے ولا چپ کر ویندیاں۔ لیکن ہݨ نہیں ݙردیاں پیاں میں کنوں، ہݨ اپݨا چی چوں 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 لا کے ٻیٹھین تھیاں۔ تہاکوں میں سݨویندا کھڑاں، تساں غور نال سݨو کیویں چیکدیاں ٻیٹھین۔ ٻولاں دا پیا نا۔ بس اساں اپݨی ویڈیو دا اڄ اتھائیں کریندے پئے ہیں اینڈ۔ تے امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو جیڑھی نا ٻہوں پسند آئی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہے تے ساݙی ویڈیو کوں یار شیئر وی کرائے چا تے سبسکرائب وی کرائے چا تے ساݙے چینل کوں یار ٻہوں زیادہ سبسکرائب کرائے چا یار، اساں تہاݙے کولوں تے ساݙی تساں بالکل سپورٹ کرو، ساݙے نال تعاون کیتا کرو تے اساں اچھے اچھے ویڈیو تہاݙے واسطے بݨیندے رہ ویسوں، تساں ساݙیاں ویڈیو ݙیہدے رہ ویسو۔ فی الحال ایں ویڈیو دے واسطے کریندے پئے تے اینڈ، ہݨ کریندے پئے اللہ حافظ، تہاکوں بائے بائے سلام کریندے پئے تے ولا ملسوں نویں ویڈیو دے نال۔ ول تہاکوں کہیں ٹائم ہی اساں مل سڳدے ہیں نویں ویڈیو دے وچ۔ فی الحال اللہ حافظ۔